ابتدا کرتا ہوں رب جلیل کے بابرکت نام سے، جس کے قبضہ قدرت میں تمام جہانوں کا نظام ہے۔ دیکھتی آنکھوں، سنتے کانوں، پنڈال میں بیٹھے تمام معزز مہمانوں کو بندہ ناچیز قدیر شجاع آبادی اور اسٹیج پر بیٹھے میرے تمام معزز اساتذہ کرام اور این جی او کے جو ممبران ہیں، ان کی جانب سے محبتوں بھرا سلام قبول ہو۔ ڳالھ سرائیکی اچ مختصر اشعار، ڳالھ امن دی۔ ہاں، روز ہی سوچ وچار دے وچ میݙا وطن سدا خوشحال ہووے۔ واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ ہاں، روز ہی سوچ وچار دے وچ میݙا وطن سدا خوشحال ہووے۔ نہ آوس نیڑے بکھ تے ݙکھ، نہ ݙکھ دا کوئی گڑبھال ہووے۔ نہ فرقہ پرست، نہ قوم پرست، ہر فرد ہی دیس دا لال ہووے۔ او مسجد کدی نہ نماز پڑھوں جتھ فرقے دی نہ ڳالھ ہووے۔ ہک لفظ شام، میڈم صاحبہ، ہک لفظ شام، ہک زندگی دی شام ہوندی ہے، ہک صبح توں شام کوں اساں گھر ویندے، استاد جی، او شام ہوندی ہے کہ جیڑھی شام کوں شام توں آہدا ہیں، ڳئی شام مک وت کیا تھیسی؟ جیڑھی شام کوں شام توں آہدا ہیں، ڳئی شام مک وت کیا تھیسی؟ تیݙی ٻوٹی آس امیدیں دی، ڳئی املک کوں سک وت کیا تھیسی؟ تے جیڑھی جان جہان دے کم نہیں آئی، جیڑھی جان جہان دے کم نہیں آئی، ڳئی خاک اچ لک وت کیا تھیسی؟ اڄاں نبض قدیر پئی چلدی ہے، جݙاں ویسی رک وت کیا تھیسی؟ قدیر صاحب، ایک گزارش ہے کہ ٻال تہاݙا پہلا شعر سݨ کے تے اٹھ کے اڳوں آ ڳیا تے دوبارہ پڑھے، میں ریکارڈنگ کرنی ہے۔ پہلے والا شعر سی؟ جی، نہ فرقے دی کوئی ڳالھ ہووے۔ میں سر محبتاں، ہاں، روز ہی سوچ وچار دے وچ میݙا وطن سدا خوشحال ہووے۔ ہاں، روز ہی سوچ وچار دے وچ میݙا وطن سدا خوشحال ہووے۔ نہ آوس نیڑے بکھ تے ݙکھ، نہ ݙکھ دا کوئی گڑبھال ہووے۔ نہ فرقہ پرست، نہ قوم پرست، ہر فرد ہی دیس دا لال ہووے۔ او مسجد قدیر نماز پڑھوں جتھ فرقے دی نہ ڳالھ ہووے۔ مسیتاں دے وچ اڄ کل بمب مریندے پئن، اجازت ہووے تاں۔ وچ مسیتاں دے ٻال مریندے ݙٹھم، کئی کوہیندے ݙٹھم، کئی کپیندے ݙٹھم۔ ماواں دے سئیں تے بھیݨیں دے لال میں مٹی دے وچ پوریندے ݙٹھم۔ ہتھیں ڳانا سر تے سڄے سہرا ہا، ہتھیں ڳانا سر تے سڄے سہرا ہا، چٹے کفن جنہاں کوں پویندے ݙٹھم۔ میں قیامت دا منظر اتھائیں اے ݙٹھا۔ میں قیامت دا منظر اتھائیں اے ݙٹھا۔ ویݨ ماواں کوں رڄ رڄ کریندا ݙٹھم۔ وقت دے حاکماں کوں کیا آکھاں میں، ساتھ پکڑے تے ݙاکو چھڑیندے ݙٹھم۔ دھرتی تے عرشاں کوں روندا ݙٹھم۔ قدیر ہن بے گناہ میں اکھیندا ݙٹھم۔ وچ مسیتاں دے ٻال مریندے ݙٹھم۔ جی سر، جھیڑے والا۔ اچھا صحیح۔ رات ہک سئیں میرا ݙوہڑا مشہور تے جھیڑے والا۔ اے سݨسو سئیں کہ ٻہوں اوکھے ساہ ہن زندگی دے، میݙے یار کوں یار ݙساویں چا۔ ٻہوں اوکھے ساہ ہن زندگی دے، میݙے یار کوں یار ݙساویں چا۔ جیویں گزری ہے میݙے نال سڄݨ، اوکوں ہر ہک حال سݨاویں چا۔ نمی ونڄ سڳدا ناراض ہے ٻہوں۔ نمی ونڄ سڳدا ناراض ہے ٻہوں، ایہو جھیڑا یار مکاویں چا۔ آکھی بچدا نی قدیر تیݙا، میݙیاں غلطیاں معاف کراویں چا۔ ݙو شعر، ہک غربت تے، ہک امن تے۔ ہک والد جیلے روزی کرݨ ویندے نا، تے روزی نہیں ملدی، گھر آندے، خورشید صاحب، فیاض کوثر صاحب، وکی صاحب، آدم چندر صاحب دے نا، او آہدے، روزی ملدی نہیں، میں گھر ہی آنا، دھی کھیسا آن پھرولے۔ روزی ملدی نہیں، میں گھر ہی آنا، دھی کھیسا آن پھرولے۔ کڈھ شاپر میݙی جیب وچوں ڳل ہولے ہولے کھولے۔ تے رڄ رڄ کے پیار قدیر کرے، پئی تھیوے اولے گھولے، جݙاں کجھ نہ نکلے کھیسے توں، ول ݙسک ݙسک تے رووے۔ پیو آہدے منظر ݙیکھ نماݨی دا میݙا جگر ڳیا پھٹ۔ اے منظر ݙیکھ نماݨی دا میݙا جگر ڳیا پھٹ، ہیں غربت آن روایا ہے، ڳئی اے چیتا چٹ، ودا جیندا ہاں موئی لاش وانگوں۔ ہݨ املک چیتا چٹ اے، ٻیا یار قدیر توں کیا پچھدے، غریب دا اوکھا جھٹ اے۔ ہک لفظ نماز، فرمائش تے فیاض کھوسہ صاحب دی۔ میڈم صاحبہ، آؤ رل مل یار نماز پڑھوں، ٻیڑے تھیسن پار نماز پڑھوں، اذان دی گونج ہے کنیں وچ، ساݙے رب غفار نماز پڑھوں، ہتھ چھوڑ پڑھوں یا متھ کے پڑھوں، میݙے چن دلدار نماز پڑھوں، اوہا مسجد یار قدیر ڳول جتھ ہووے پیار نماز پڑھوں۔ اے وطن وطن دی ڳالھ ہے، ساݙا وطن یار کمال ہے۔ اے وطن وطن دی ڳالھ ہے، ساݙا وطن یار کمال ہے۔ جتھ امن سکون ہے ملدا، جتھ ہر انسان ہے کھلدا۔ ساݙی دھرتی پاک دھرتی ہے، مسلماناں دی اے وستی ہے، نہ کوئی جنگ جنجال ہے۔ وطن وطن دی ڳالھ ہے، جیندا نعرہ لا الہ دا ہے۔ جیندا نعرہ لا الہ دا ہے، ہکو کلمہ تے قرآن ہے۔ قدیر، ساݙا سوہݨا پاکستان ہے، ساݙا سوہݨا پاکستان ہے۔